ھۆرمەتلىك ۋەتەنداش، ئەمدى بىر ئىككى ئېغىز گەپ قىلايلى. گېپىمىز يۇقىرىقى لېكسىيەلەر توغرىسىدا بولىدۇ، ئالايلى. بۇنىڭ ئىچىدە ھازىر بىز ئارىلىقتا بىر لېكسىيەدە تۈركىيە ئىقتىسادىنىڭ قايسى ھالغا كەلگەنلىكى ۋە ئۇنىڭدىن كېيىنلا جۇڭگو ئىقتىسادىنىڭ قايسى ھالغا كەلگەنلىكى توغرىسىدا لېكسىيە سۆزلىدۇق، ھۆرمەتلىك ۋەتەنداش. نيۇ يورك ۋاقىت گېزىتى تۈركىيەنىڭ ھازىرقى بازار ئەھۋالى توغرىسىدا توختىلىپ، بۇنى تۈركىيە ھۆكۈمىتى ئۆزى كەلتۈرۈپ چىقاردى. يەنە بىر سەۋەبتىن ئېيتقاندا، پىرېزىدېنت ئەردوغاننىڭ دېگەن سۆزلىرىمۇ يەنە توغرا. يەنى ھازىر دوللارغا ئۆسۈم قوشۇش ھەرىكىتى بولۇۋاتىدۇ. ئامېرىكا زاپاس پۇل كومىتېتى تەرىپىدىن دوللارغا ئۆسۈم قوشۇلغان ۋاقىتتا بۇ دۇنيانىڭ، پۈتۈن دۇنيانىڭ ئىقتىسادىغا تەسىر كۆرسىتىدۇ. بەلكىم مۇشۇ نۇقتىدا دوللارغا ئۆسۈم قوشۇش بىلەن تۈركىيەدە، تۈركىيەنىڭ ئىقتىسادىي ئەھۋالىغا تەسىر كۆرسەتكەن بولغان بولسا، بەلكى بۇ يەردە پىرېزىدېنت ئەردوغاننىڭ سۆزى توغرىدۇر دەپ خۇلاسە چىقىرىپتۇ. يېقىندىن بېرى دەيمىز، ئەمدى مىڭ ئېنىق ئېيتساق، 2016-يىل 7-ئاينىڭ 15-كۈنى تۈركىيە جۇمھۇرىيىتىدە سىياسىي ئۆزگىرىش يۈز بەردى. شۇ كۈندىن باشلاپ ھېسابلىغاندا، ئامېرىكا قوشما شتاتلىرى تۈركىيە جۇمھۇرىيىتى بىر ئىتتىپاقداش دۆلەت، يەنى ناتوغا ئەزا دۆلەت سۈپىتىدە تۈركىيە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئىتتىپاقدىشى بولۇپ ھازىرغىچە ياشاپ كەلدى. تۈركىيەدە تۇيۇقسىز سىياسىي ئۆزگىرىش بولدى. ئەمدى بۇ يەر ئىككى دۆلەت بۇ مەسىلىگە قانداق قارايدۇ؟ بۇ ئىككى چوڭ دۆلەتنىڭ ئىشى. ئىككى دۆلەت بۇ مەسىلىنى قانداق ھەل قىلدى ۋە ھەل قىلماقچى بولدى؟ بۇ ئىككى دېموكراتىك دۆلەتنىڭ ئىشى. مەسىلەن، ئامېرىكا قوشما شتاتلىرى دېموكراتىك دۆلەت، تۈركىيە جۇمھۇرىيىتى ھەم دېموكراتىك دۆلەت. مەن شەخسەن ئۆزۈمنى مىسالغا ئالسام، ئۇيغۇر مەسىلىسى، ئۇيغۇرىستان مەسىلىسى بەلكى تۈركىيە بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرى ئوتتۇرىسىدا سۆزلىنىدىغان، سۆزلىنىدىغان مەسىلىدۇر دەپمۇ ئويلاپ كەلدىم. شۇنداق نېمىشقا دېگەن ۋاقىت، تۈركىيە، ئۇيغۇرىستان مەسىلىسى، بۇ ئالدى بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا ھازىرغىچە، مەسىلەن، 90-يىللاردىن ھېسابلىغاندا ياكى 1996-يىلى شاڭخەي ھەمكارلىق كېلىشىمى ئىمزالانغاندىن باشلاپ تاكى ھازىرغىچە ياكى يىراقراق ئېيتساق، 20-ئەسىرنىڭ 90-يىللىرىدا ياۋروپادا ۋە سابىق سوۋېتلەردە يۈز بەرگەن كوممۇنىزم لاگېرىنى ھالاك قىلىش ۋە ھالاك بولۇشتىن ئىبارەت مۇشۇ جەرياندىن ئېيتقاندا، بەلكى ئۆزىمىزنىڭ تەسەۋۋۇرىدا سىز بىز ئويلىغاندەك، ئەمدى نۆۋەت كەلدى. ئامېرىكا قوشما شتاتلىرى ئۇ تەرەپتە، مەسىلەن، پىرېزىدېنت رېگان ئەينى چاغدا شۇنداق جانلىق سىياسەت يۈرگۈزۈپ، سابىق سوۋېتلەرنى گۇمران قىلدى. مەسىلەن، شەخسەن مەن ئۆزەمدىن ئېيتسام، قاچان ئامېرىكا پىرېزىدېنتلىرىدىن قايسى بىرسى قايسى قېتىم سايلانغاندا، ئەمدى جۇڭگوغا قول سالىدۇ ياكى جۇڭگونى ئۆزگەرتىشنىڭ كويىغا چۈشىدۇ ياكى جۇڭگو بىلەن بولغان ئېلىشىش جەريانىدا ئۇيغۇرىستانغا قانداق كۆڭۈل بۆلىدۇ، تىبەتكە قانداق كۆڭۈل بۆلىدۇ دەپ ئويلاپ كېلىۋاتقان بىر ئادەم. مەن شۇنداق ئادەم. مەيلى بۇ تەسەۋۋۇرۇمدا بولسۇن، مەيلى ئەمەلىيىتىمدە بولسۇن، شۇنداق ئايلىنىپ كەلدىم، شۇنداق ئويلاپ كەلدىم. شۇڭا سۆزىمىزگە قايتىپ كەلسەك، ھۆرمەتلىك ۋەتەنداش، ئۇيغۇرىستان مەسىلىسى ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن تۈركىيە ئوتتۇرىسىدا ئوتتۇرىغا قويۇلارمۇ، ئوتتۇرىغا چىقارمۇ دەپ ھازىرغىچە شۇنداق ئويلاپ كەلدىم. لېكىن تۈركىيە بۇنىڭغا مۇناسىۋەتلىك ھالدا بىرەر پائالىيەت قىلدىمۇ، قىلمىدىمۇ بىلمەيمەن. ئەمدى پائالىيەت دېگەننىڭ ئاشكارا تەرىپى بولىدۇ، مەخپىي تەرىپى بولىدۇ، بۇنى بىلمەيمەن. بۈگۈن ئەمدى ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن تۈركىيە مۇناسىۋىتى شۇ دەرىجىگە چۈشكەندە، مەن ئەنسىرىدىمكى ياكى ئەنسىرەشكە باشلىدىمكى، ئامېرىكا خەلقى، ئامېرىكا دۆلەت مەجلىسىنىڭ ئۇيغۇرلارغا كۆڭۈل بۆلۈشىگە تەسىر يېتەرمۇ دەپ ئەنسىرەشكە باشلىدىم. مەن شۇنداق ئەنسىرىدىم. تۈركىيەلىك قارداش، قېرىندىشىم، تۈركىيە خەلقى، سىلەر دېموكراتىك دۆلەتتە ياشاۋاتىسىلەر. بىز ئۇيغۇرلارنىڭ نېمە كۈندە، نېمە ئازابتا، نېمە ئوقۇبەتتە ياشاۋاتقانلىقى سىلەرگە ئاشكارا، ھەرگىز مەخپىي ئەمەس. ئۇيغۇرلارنى ياخشى بىلىسىلەر. مەن تۈركىيەگە بېرىپ باقتىم، ئۇيغۇرلارنى ياخشى بىلدىم. ھازىر مۇشۇ يەرگە كەلگەندە، ئەمدى جۈرئەتلىك ھالدا تۈركىيەدە بىر دۆلەت دەرىجىلىك سىياسەت ياكى پارلامېنت دەرىجىلىك سىياسەت تېخى ئۇيغۇرلار توغرىسىدا بەلگىلەنگىنى يوق. يەنى يېقىندا مەن ئەمەس، سىز ئەمەس، رادىيوغا سۆزلىگەن مۇخبىرلار شۇنداق دېدى. ياكى ئۇيغۇر مەسىلىسى تۈركىيەدە بىر كۈن تەرتىپكە كەلمىدى. ھازىرغىچە بىر كۈن تەرتىپكە كەلمىدى دېدى. يەنە بىرى سەما. رامىزان خانىم نېمە دېدى؟ بىز دۇئا قىلماقتىن باشقا چارىمىز يوق دېدى. دېمەك، تۈركىيەدە ھازىرغىچە ئۇيغۇر مەسىلىسى كۈن تەرتىپكە كەلگەن يوق. بىراق، بىزنىڭ دۆلىتىمىزنىڭ ئىسمى ئۆزەڭلارغا مەلۇم، ئۇيغۇرلىرىم، ئۇيغۇر ۋەتەنداشلىرىم. ئاغزىڭلارغا لىق كېلىدۇ. شەرقىي تۈركىستان دېسە، ئاغزىڭلارغا لىق كېلىدۇ. بۈگۈن ئەمدى تۈركىيە سىياسىيونلىرى نېمە دەيدۇ؟ ئەردوغان بىلەن ياكى پىرېزىدېنت، تۈركىيە جۇمھۇرىيىتى بىلەن ھازىر غەرب دۇنياسىنىڭ مۇناسىۋەتلىرى يىرىكلەشتى دەيدۇ. دېمەك، غەرب دۇنياسى بىلەن تۈركىيەنىڭ مۇناسىۋەتلىرى يىرىكلەشكەندە ئۇيغۇرلارغا قانداق تەسىر كۆرسىتىشى مۇمكىن؟ مەن بىر نېمە دېيەلمەيمەن. مەن بىلمەيمەن، ھۆرمەتلىك ۋەتەنداش. لېكىن مەن بۈگۈن شۇ يەردە شۇ مەقسىتىمنى ۋە پىكرىمنى ئاشكارىلاپ ۋەتەنداشلارغا ۋە تۈركىيە خەلقىگە مۇراجىئەت قىلايكى، تۈركىيە خەلقى، سىلەر بۈگۈن تۈركىيەدە قولغا ئېلىنغان مىسسىيونېر، يەنى دىن تارقاتقۇچى مۇئەللىم ئاندرېۋ براۋسوننى تۈرمىدىن قويۇپ بېرىڭلار. تۈرمىدىن قويۇپ بېرىپ، ئۇنى يەنە نەزەربەندكە ئاپسىلەر. ھۆرمەتلىك تۈركىيە خەلقى، بۈگۈن ئاندرې براۋسوننى نەزەربەندتىن قويۇپ بېرىڭلار ۋە ئۇنىڭ ھەمراھلىرى، بەش-ئالتە نەپەر ھەمراھلىرىنى، ئامېرىكىلىق بۇ ئادەملەرنى تۈرمىدىن قويۇپ بېرىڭلار. نەزەربەند قىلىشتىن قويۇپ بېرىڭلار. ئۇلارنىڭ ئەسلى كەسپىدىن ئېيتقاندا، بۇ ئادەملەر سىياسىي ئادەملەر ئەمەس ئىكەن. ئەمدى تۈركىيە نېمە دەيدۇ، مەن بۇنى ئۇقمايمەن. ئامېرىكا قوشما شتاتلىرى سىياسەت نۇقتىئىنەزىرىدىن نېمە دەيدۇ، مەن بۇنى بىلمەيمەن. بىراق پىرېزىدېنت ترامپ ئېغىزغا ئالدى، ئاندرې براۋسوننى تۈرمىدىن قويۇپ بەر دېدى. مەن بۈگۈن تۈركىيە خەلقىگە مۇراجىئەت قىلدىم. ئاندرې براۋسون ئەپەندىنى، يەنى مىسسىيونېر، دىنىي پائالىيەت بىلەن شۇغۇللىنىدىغان ئادەمنى تۈرمىدىن قويۇپ بېرىڭ. بۇنىڭ ھېچقانداق يامانلىقى بولمايدۇ. چۈنكى بۇ تۈرمە بىر ئادەمنىڭ ھاياتى. ئۇ قانچىلىك جىنايەت سادىر قىلدى، بۇنى بىلمەيمىز. ھازىر تۈرمىدىن قويۇپ بېرىڭلار، تۈرك خەلقى. شۇنداق، ھەرقانداق مىللەتنىڭ، خۇددى ھەر بىر ئادەمنىڭ بېشىغا كۈن چۈشكەندەك، ھەرقانداق مىللەتنىڭ بېشىغا كۈن چۈشىدىغان ئىشلار بولىدۇ. مەسىلەن، تارىختا شۇنداق بولغان ئىدى. روسىيە، مەسىلەن، ستالىن، لېنىن روسىيەسى قارا دېڭىزدا ھەربىي بازا قۇرماقچى بولغان چاغلاردا، بۇ 20-ئەسىرنىڭ 50-يىللىرىغا توغرا كېلىدۇ. قارا دېڭىزدا ھەربىي بازا قۇرماقچى بولغان چاغلاردا تۈركىيە ھۆكۈمىتىنىڭ شۇ ۋاقىتتىكى سىياسىيونلىرى، دۆلەت رەھبەرلىرى ناھايىتى چەبدەسلىك بىلەن سىياسەت بەلگىلەپ، ناتوغا ئەزا بولۇپ كىردى. نەتىجىدە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ قوغداش ۋە قوغدىنىش چەمبىرىكى دائىرىسىگە كىردى. شۇ ۋاقىت تۈركىيەلىك سىياسىيونلار ئەقىللىق ئىدى. بۈگۈن ھەم شۇنداق ئەقىل بىلەن ياشاپ كېلىۋاتقان تۈرك خەلقى بەلكى نازۇك بىر دەۋردە تۇرغاندا، مەسىلەن، ئىقتىساد ھازىر پۈتۈن دۇنيادا تەۋرىنىپ تۇرغان مۇشۇنداق بىر ھالەتتە، ئەمدى سىياسەت ئىشلىرىنى ئىقتىساد ئىشلىرىغا، ئىقتىساد ئىشلىرىنى سىياسەت ئىشلىرىغا توغرىلىنىپ قالغان ۋاقىتتا، مۇشۇنداق بىر پەيتتە ئاندرې براۋسوننى سىلەر تۈرمىدىن قويۇپ بېرىڭلار، تۈرك قېرىنداشلار. بۇنىڭ ئاقىۋىتىمۇ ياخشى بولىدۇ، نەتىجىسىمۇ ياخشى بولىدۇ، كەلگۈسىمۇ ياخشى بولىدۇ ۋە ھازىرمۇ ياخشى بولىدۇ. مېنىڭ ئىشەنچىم شۇكى، تۈركىيە جۇمھۇرىيىتى بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ مۇناسىۋىتى بۇنىڭلىق بىلەن بۇزۇلۇپ كەتمەيدۇ. بۈگۈن ئەگەر شۇنداق يىرىكلەشسە، ئەتە-ئۆگۈن يەنە ئەسلىگە كېلىدۇ. ئەسلىگە كەلگەندە يەنە ئەسسالامۇئەلەيكۇم دېيىشكە توغرا كېلىدۇ. ئەسلىگە كەلگەندە سەي ياخشى، مەي ياخشى دېيىشكە توغرا كېلىدۇ. شۇڭا مەن تۈركىيە خەلقى، تۈركىيە جۇمھۇرىيىتى ھۆكۈمىتى، مەن ئاندرې، شەخسەن مەن ئاندرې براۋسوننى تۈرمىدىن قويۇپ بېرىشىڭلارنى ئۈمىد قىلىمەن، ھۆرمەتلىك تۈركىيە خەلقى. ئەمدى باشقا سۆزلەرنى، يەنە باشقا ئىشلارنى يەنە چوڭقۇرلاپ تەھلىل قىلىشىمىز كېرەك ئىدى. ھازىر پەقەت مۇشۇ نۇقتىدا مۇشۇنچىلىكلا گەپ قىلايلى، تۈرك خەلقى. سىلەر دىن تارقاتقۇچى مۇئەللىم ئاندرې براۋسوننى تۈرمىدىن قويۇپ بېرىڭلار. شۇ قاتاردا ئۇيغۇرنىڭ ئوغلى، ئۇيغۇرنىڭ پائالىيەتچىسى، ئۇيغۇرنىڭ پائالىيەتچىسى، ئۇيغۇرنىڭ ۋەتەنپەرۋەرى ئابدۇقادىر ياپچاننى ھەم نەزەربەندتىن بوشىتىپ، تۈرمىدىن قويۇپ بېرىڭلار، ھۆرمەتلىك تۈرك خەلقى. سىلەر توغرىسىدا سۆزۈم شۇنچىلىك. ئەمدى ئىككىنچى بازار، خىتاينىڭ بازىرى توغرىسىدا بىر ماقالىدە ھەم تۈركىيەنىڭ ئىقتىسادى ۋە بازىرى توغرىسىدا توختىلىپتۇ. شۇنىڭ كەينىدىنلا جۇڭگو تېخىمۇ ئېغىر كۈنگە قالىدۇ دېيىلىپتۇ. ئەمدى جۇڭگوغا كەلسەك، ھەقىقەتەن جۇڭگو جۇڭگو ئېغىر كۈندە قالدى. رەئىس شى جىنپىڭ ئېغىر كۈندە قالدى. بۇ ئېغىر كۈنلەرنى ئاخىرلاشتۇرۇشنىڭ بىرلا شەرتى، سىزگىمۇ ئوخشاشلا، رەئىس شى جىنپىڭ، سىزگىمۇ ئوخشاشلا، خۇددى داليەن پورتىغا پۇرچاق چۈشۈرۈشكە رۇخسەت قىلغاندەك، سىزگىمۇ ئوخشاشلا تەسلىم بولۇش دېگەن سۆزنى ئىشلەتمەيمىز، يول قويۇش. دىققەت، تۇرھان ئەپەندى مۇشۇ يەرگە كەلگەندە يول قويۇش. سىز نۆۋەتتە ھازىر ۋاشىنگتوندا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سودا ۋەكىلى بىلەن جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى سودا ۋەكىلىنىڭ ۋاڭ شۇشىن، ۋاڭ شۇۋېن دېگەننىڭ سۆھبىتى ئورۇنلاشتۇرۇلدى. دەل مۇشۇ پەيتتە سىز چىقىش يولىنى تاللاپ ئالىسىز، رەئىس شى جىنپىڭ. ئىش، بۇ ئىش بۇنداق ئاددىي ئىش ئەمەسكەن، رەئىس شى جىنپىڭ. يامان ئېغىر ئىشكەن جۇمۇ. مەسىلەن، رەئىس شى جىنپىڭ، سىز مۇشۇ ماقالىنى ئوقۇغانسىزمۇ؟ مەن ۋەتەنداشلىرىم، سىلەرگە سۆز بېرىمەن. ئاللا خالىسا ھەممىمىزنى سالامەت قىلسۇن. بۇ ماقالىنى لېكسىيە قىلىپ كېلەر قېتىم تەييارلاپ كېلىمەن. ئاللا خالىسا ھەممىڭلارنى ئاللا پاناھىدا ساقلىسۇن. بۇ ماقالىنىڭ ماۋزۇسى نېمە ئىكەن دېسەڭلار مۇنداق. تۇرھان ئەپەندى دىققەت. پىرېزىدېنت ترامپ بىلەن رەئىس شى جىنپىڭ كۆرۈشىدۇ. سودا ئۇرۇشىغا سەۋەب بولغان بەش تۈرلۈك تۈگۈننى ئاخىرلاشتۇرىدۇ. ماۋزۇنى يەنە بىر ئوقۇپ بېرەي، تۇرھان ئەپەندى دىققەت جۇمۇ. پىرېزىدېنت ترامپ بىلەن رەئىس شى جىنپىڭ كۆرۈشىدۇ. سودا ئۇرۇشىغا سەۋەب بولغان بەش تۈرلۈك تۈگۈننى ئاخىرلاشتۇرىدۇ. جۇڭگوغا نەزەر تور بېتى. 17-كۈنى. جۇڭگوغا نەزەر تور بېتى 17-كۈنى، ئاللا خالىسا، مەن كېلەر قېتىملىق لېكسىيەگە تەييارلاپ كېلىمەن. مەن ھازىر بۇنىڭ مەزمۇنىنىڭ نېمە ئىكەنلىكىنى سىلەرگە دېمەي تۇراي. مەن تەييارلاپ بولغاندىن كېيىن، ئاندىن سىلەر بۇنىڭدىن ۋاقىپ بولىسىلەر. مەن شۇنى ئوقۇپ چىقىپ شۇنداق ھېسسىياتقا كەلدىمكى، رەئىس شى جىنپىڭ ئەپەندى، سىز دىكتاتورا ۋە مۇستەبىت تىزىملىك بىر قاراملىق بىلەن ھازىر مۇستەملىكە ئۇيغۇرىستاندا 1 مىليوندىن 3 مىليونغىچە ئۇيغۇر نەزەربەند قىلدىڭىز. مەن ئۇنتۇپ قېلىشتىن ئەۋۋەل، سۆزۈمدىن ئەۋۋەل شۇنى ئېيتىپ قويايكى، نۆۋەتتە ئۇيغۇرلار، ئاللا شۇنداق كۈنلەرنى بەرسە، ئاللا شۇنداق نۇسرەتنى ئاتا قىلسا، ھەر بىر ئۇيغۇرنىڭ 21 مىليون ئۇيغۇرنىڭ قۇلىقىدىن ساناپ ئۆتكۈزۈپ ئالىمىز، رەئىس شى جىنپىڭ. مەن سىزگە ئېيتىپ قوياي، ھەر بىر ئۇيغۇرنىڭ 21 مىليون ئۇيغۇرنىڭ قۇلىقىدىن ساناپ ئۆتكۈزۈپ ئالىمىز، رەئىس شى جىنپىڭ. 2017-يىلى 10-ئاينىڭ 31-كۈنى بېيجىڭ ئايروپورتىدا تۇتۇپ كېلىنگەن، مىسىردىن تۇتۇپ كېلىنگەن جەننەتگۈل قولغا ئېلىندى. ئىزدىرىگىنى قىلىمىز، رەئىس شى جىنپىڭ. ئابدۇرېھىم ھېيت ئۇيغۇرنىڭ مىللىي قەھرىمانى، مۇزىكا مەدەنىيەت ساھەسىنىڭ قەھرىمانى. ئابدۇرېھىم ھېيت.